السلام عليكم ورحمة الله وبركاته. حديث: من يسر على مسر يسر الله عليه في الدنيا والآخرة. جس نے کسی غریب پر آسانی کی اللہ تعالیٰ اس پر دنیا اور آخرات میں آسانی فرمائے گا. من يسر على مسر يسر الله عليه في الدنيا. جس نے کسی غریب پر آسانی کی اللہ تعالیٰ اس پر دنیا اور آخرت میں آسانی فرمائے گا. من يسر على مسر يسر الله عليه في الدنيا.